السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إنه لا يحب المعتدين. ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل. ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه، فإن قاتلوكم فاقتلوهم، كذلك جزاء الظالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، اے زند ءِ روچ کہ اللہ رب العزت ءَ داتگ انت، اے زند ءِ روچانی تہا ہر پیمیں حال و بودانی دیم پہ دیمی، اے ہم چہ اللہ ءِ طرفا زند ءِ بہر و حصہ انت۔ سور ءَ سور بزان، وش ءَ وش بزان و چہ اللہ ءِ طرفا ہرچی کہ بوت پرائی وژنود بو۔ چہ اے آیت ءَ دیم انگو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ و اسلام ءِ آؤکیں روچانی بابت ءَ احکامات پیداک۔ گوں کافراں جنگ و کشت و خون ءِ اولی حکم انت ایش۔ قتال معنی ہما مڑگ، ہما اندازیں جنگ کہ آئی تہا قتل ءِ ہم ڈاہ و خطر بہ بیت۔ و جنگ وقتی کہ پہ عقیدہ و ایمان ءَ اہت و سر بوت، گڑا پہ مشت و لگت نہ بی۔ اودا گڑا سلاہ کارمرز بی۔ ہر دور ءِ سلاہ، کجامیں ہما سلاہ کارمرز بی۔ قاتلوا فی سبیل اللہ۔ در اصل اے قتال و جنگانی نوبت چہ ہمودا اہت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان فرمائینت کہ قولوا لا الہ الا اللہ۔ لہتکیں مردماں آ روچی اے ہبر قبول کرت و گیشترا قبول نہ کو۔ قبول نہ کنگ وتی جاہا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اش پہ ہمے خبر ءِ بنیاد ءِ سرا چہ وتا تہر دات، چہ وتا سست و چیلینت و دورش دات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جان ءِ دشمن بوت، خون ءِ تنگ بوت۔ آیانی چم ءِ چیرا بشری تاریخ ءِ تہا محمد صلی اللہ علیہ وسلم ءِ پیمیں انسان، انسانی چماں نہ دیستہ، بلے انگت دشمنی ءِ راہش گچین۔ جنگ بنگیج چہ ہمودا۔ و آ روچی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہجرت ءِ حکم رست کہ درا و برو، ہما شپا قرار ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا ارش بہ بیت و اللہ ءِ رسول شہید کنگ بہ بیت۔ یک بے سلاہیں مردمے، ایوک و تہنا۔ قریش ءِ تمامیں قبیلہ انی ڈڈیں مردم بیاینت یک جا، ہور بیڑ بکننت و ارش بکننت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا، تاکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کٹم و کہولا گوں تیبگیں قریش ءَ جنگ ءِ توان و وس مہ بیت۔ اے چہ ہمدا شروع بو۔ ہجرت ءَ رند ہمے بوت کہ نوں اللہ ءَ حکم دات وتی رسول ءَ را کہ ایشانی دیما درا۔ و سورہ مزمل ءِ تہا کہ مکی سورتے، ابتدائی سورتاں یک سورتے، ہمودا ایشانی اشارہ ہستاں کہ اے روچ پیداک۔ ورقہ بن نوفل رضی اللہ عنہ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وقتی کہ سرگزشت گوش داشت و اشکتے و سرپد بوت، ہم گوشتی کہ تئی قوم ترا یک روچے گلینی چہ مکہ ءَ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعجب کو، یک قومے تا 40 سال منا وتی گچینی تریں مردم لیکتا، منا وتی چم و دلانی تہا جاگہ داتا، منا گلینی پہ چہ گناہی؟ فقط یک کلمہ لا الہ الا اللہ۔ اللہ ءِ وحدانیت ءِ عقیدہ و ایمان و شرک و کفر و شیطانانی یلہ دیگ۔ ہمے جنگ ءَ دگہ و گپے نیست۔ حتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتتاں کہ اگر شما اے کلمہ ءَ بزورت او قریش دنیا ءِ واجہ ببیت، عرب و عجم ءِ واجہ ببیت۔ بلے انگہ ہمے قریش ات کہ ہر جنگی تہا دیما آیا۔ آخر فتح مکہ ءِ وقتا یعنی اللہ رب العزت ءَ اے غرور و اے ٹہل و اے تمامیں حیثیت ختم کرت و چہ قریش ءِ جنگا جہانی آسودگ کو اللہ۔ اے حکم اولی کہ مدینہ منورہ ات کہ شما امت مسلمہ و مسلمان اے چیزا بزانت کہ شمئے سر اے نوبت کایاں۔ و جنگ ہما معاملہ کہ کسی بلوٹی یا ملوٹی ای سرا کپی۔ وقتی کہ جنگ سرا کپی گڑا دشمن ہما چار۔ اے بچار کہ تا چہ اندازے تو حق سرا۔ و اسلام جنگانی تاریخ اگر بچارے، چہ اول تا آخر، انسان دیما ایر انت و ثبوت موجود کہ حق اے جنگانی تہا کٹوک انت۔ اے چارگ نہ بی کہ نزوریں، بے وسیں، کمیں، بازیں، ہر چیزے حق ءِ سرا انت، کٹی۔ تنا اندازہ ای کہ اللہ ءِ وعدہ انت، چہ احادیثاں و چہ اے دگہ مفسرین و محدثیناں کہ نتیجہ گپتہ چہ قرآن و حدیث، اللہ کافریں بے وسا ہم مدد کن۔ ہما کافر کہ حق ءِ سرا انت پہ وتی حقا کفر ہم کن، آ دگہ زوراوریں کافر ءِ دیما اللہ آرا فتح دنت۔ قاتلوا الذين، وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم۔ اور ہما کس کہ اللہ ءِ دین ءِ بنیاد ءِ سرا و مخالفت ءَ شما دیما پاد کن، نوں شمارا حکم انت، قاتلوا، شما ہم گناہیں جنگا درائے۔ بلے یک کارے شما بکنے، شمئے و آیانی جنگ ءِ تہا فرقے ببیت، آ تر و ہشک نزاناں۔ شما بزانے، جنگا کہ درکائے، ولا تعتدوا، زور و زیاتی مکنے، ناشری و ناشائستگی مکنے۔ چہ پیم؟ غنیمت مال کہ شمارا رسی، آرا چیر مدے، آئی تہا کرپشن مکنے۔ ہما ملکا کہ گوں ہما قوما کہ شما جنگا ات، آیانی چک و زالبول ہم مجنے، آیانی پیریں مردم ہم مجنے، آیانی غارنشین و یک کرا نندوک و عبادت کنوکیں مردماں کہ گوں کسی کارا کارج نی، آیانا مجنے، شمارا اجازہ نی آیانی جنگے۔ فقط جنگیانی دیما بوشتت و بجنتش، بگرتش، بندتش۔ ہرچی کہ شمئے دست رسی، شمارا اجازت۔ ایش انت ولا تعتدوا۔ آیانی کشاراں مسوچت، آیانی مچ و درہچاں مسوچت، آیانی مال و دلوت و رائندیاں مسوچت۔ ان اللہ لا یحب المعتدین۔ ہچ چیز تہا اللہ حدانی پروشوک و سرگوازیں کنوکانا دوست نہ داری، پسندش نہ کن۔ اللہ وتی ہما بندہ پسند دوستاں کہ دائرہ و حد و حدود تہا بہ۔ مسلمان کہ پہ جنگا درکیت، آ تہاریا پہ روشنی بدل کنگے جنگا درکیت۔ وقتی کہ قرار ببیت کہ اے ہم ہنچو پسوچیت و مانداران کنت و لپاشان کنت و ہلاکو خان و چنگیز خانی پیما نہ تر بزانت، نہ ہوش، نہ وتی، نہ درآمد، گڑا چے فرق مسلمان و کافر؟ تو بہرحال چہ اے آیت ء دیم انگو بازیں دگہ آیت ہم ہستاں قرآن کریم ء تہا، دگہ جاہ ہم بازیں سورت ہستاں کہ آیان تہا نوں کافراں دیم پہ دیمی ء حکم انت۔ ہما دیم پہ دیمی ء کہ آئی تہا ہنچو کہ آ کجام سنگ و لٹ و سلاہ زوراں، شما ہما لٹ و گولہ ء بزورت و آیانی دیما درائے۔ نتیجہ ء بچارت کہ چی بیت و چی نہ بیت۔ انشاءاللہ دیمتر دیوان ء خبر گیشتر دیما بریں۔ مرچی مئے شما فرصت ہم دات، تمام و آسر بوت۔ اللہ تعالی کمی و کوتاہیاں درگوزر کنات و اے حقیریں و پرشت و پروشیں دانک و اے دمانانا وتی بارگاہ قبول کنات و مئے و شمئے و مئے و شمئے عزیزانی کہ مارا دوست انت، چہ زندگی تہا انت یا اللہ رحمتانی باہوٹ انت، چہ کلانی طرفا اللہ اش قبول کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.